نندانک استیں، ادا کہ ما نشتگیں شہید فدا چوک، ما گوشیں کہ اے چوک ءِ نام مرچی ءَ چہ بعد بدل کنگ بہ بی، شہدا چوک بہ بی۔ پرچا کہ اے اولی شہید فدا احمد ءَ چہ اے سلسلہ شروع بیتا، ایشی انتہا ما نزانیں کجا تا رو۔ باقی مئے گونڈوی بیتا شعیب عبدالحمید چکے، منی براتے، منی برازتکے۔ اے کار روزگار سلسلہ ءَ شتا تی بارڈر ءَ، عبدوئیگا، عبدوئیگا چہ ساری جاگے کہتے پاپا سکس ہی گوشاں۔ پاپا سکس توکا تی ایف سی ءِ کیمپ ہیں، اودا موجود ہے۔ و آ اودا وتی گاڑیاں رد کاں، وتی واجکارانی، آیانی ہما تب مردمانی، آہانی گاڑی اودا رد باں۔ باقی عام اے مئے گونڈو ہر وقت شتگاں، شاں پیسہ گپتا، بتا گپتا ایف سی ءَ، پچا اے شارٹ کٹ راہ ہے، چہ عبدوئیگا چہ کمو شارٹ کٹ تر ہے۔ تو اشاں ہر وقت بتا داتا گوستگاں۔ اے گونڈو شپا شتگاں، جاگے وپتگاں، سئے چار آئی ہمراہ بیتگاں، سئے چار گاڑی بیتگاں۔ تو صحبا گونڈو پاد اتکا، چاہ اڈ کتا و وارتگی، آنی گوما ہمے گوشتی کہ ما رواں اودا، اے اشاں گپ جناں و مطلب شے پیسہ ای چیزے لوٹاں و ما شما چمدا چہ درکائیں رہنے۔ اودا شتا گونڈو رستا ہما جاگہ نزدیک صحب 8 بج بیتا۔ 8 بجا اودا شتا رستا، ڈائریکٹ گونڈو رسگا گوں جتا برسٹ کتا، دور داتا، نزدیکا چہ جتا۔ ایشی مقصد ایشیں کہ اے چو نہیں کہ حادثہ ہی بیتا، بلکہ پری پلان بیتا۔ کہ پرچا مئے مند توکا ما دو کیٹیگری مردم ہیں، یکے بیڈ بلوچ ہیں، یکے گوڈ بلوچ ہیں۔ آئی نظرا ہر یکے وتی کنسپٹ ہے۔ آہانی نظرا ما بیڈ بلوچ ہیں کہ ما بلوچ ہیں۔ ما مطلب شے آئی واجکارانی بوٹانی سیدھا کنوگ نہ ہیں۔ اے واسطہ گونڈو ٹارگٹ کنائیں تا آہانی واجکاراں۔ تئی ایم آئی ایشی توکا ملوث ہے۔ و زی مارا بار بار ایم آئی والا تھریٹ کتا کہ شما۔